ما شمئے منت ءَ گراں کہ شما منا گستیں ادا لوٹائینتگ، سیاسی، بلوچی اور ہمساہگی حد ءَ تک شرف داتا۔ شمئے کلیں واجہانی گستیں ما لاکھ لاکھ منت واراں۔ اور ہمے امید ءَ گوں کہ اے یک سلسلہ ہے کہ ووٹر ءِ درمیان ءَ ہما شعور کہ ہما وتی طاقت نے، مرچیگیں مچی شمئے ہمے ثابت کن کہ ادا ووٹر وتی طاقت ءَ محسوس کنگا ایں۔ اور من بطور گستے یک پارٹی امیدوار منی ہر وقت ءَ کوشش ہمے بوتا کہ من مخلوق ءَ را اے بہ سمجھائیناں کہ تو او تئی ووٹ ءِ طاقت چنچکے۔ اے ووٹ ءِ گستے دو شکلاں، دو طاقت انت۔ یکے ووٹ زوروک ءَ را فائدہ داں، طاقت داں، اور دگہ یک طاقتے ووٹ دئوک ءِ گیں۔ بلے بدقسمتی ایش ہے کہ اے حلقہ ءِ توکا صرف ووٹ زوروکاں طاقت زرتا، ووٹ دئوک ءَ تنگتی ووٹ ءِ طاقت و اہمیت ءَ را نہ دیستا، سرپدی و وتی جاگہ۔ شما مرچی گستے مسلم لیگ ءَ کہ اتکگ ئے، مسلم لیگ ءِ گستے قیادت ءِ نیمگ ءَ چہ، وتی پارٹی ءِ نیمگ ءَ چہ، ما شمئے گستے منت ءَ گراں اور ہمے امید ءَ داراں کہ اے سلسلہ، اے کاروان ءِ یک جنبشے کہ شروع بوتا، اے کاروان نوں وتی منزل ءَ تک سر بی۔ بچتا گوستگیں تاریخ ءِ حوالہ ءَ اگر تو بچارئے تو ادا 30 سال ءَ یک خاندانی ءِ بالادستی ءَ۔ اے حلقہ کستے شرف پی بی 45 گوشاں، 88 ءَ بگر تا 2018 ءَ متواتر ادا کستے یک خاندانے رول کنگ ءَ انت۔ ما مرچی اعلانیہ گوشاں شمارا، پی بی حلقہ، پی بی 45، کیچ 1، اگر ترقی لوٹی، گڑا اے حلقہ ءِ ترقی و اے خاندان ءِ سربراہی بہ یک وقت بوت کت نہ کناں۔ اگر شما ترقی لوٹے، شما لوٹے کہ شمئے علاقہ دیما برو، شما لوٹے کہ شمارا شمئے حق برساں، شما لوٹے کہ شمئے اسکول آباد بباں، شمئے ہاسپٹل آباد بباں، شمئے کہن و کورجو آباد بباں، گڑا اے خاندان ءِ بالادستی ءَ چہ یک برے آزادی حاصل بکنے۔ نوں شما بسمجھے کہ شما کسے یک اسٹارٹے زرتہ۔ پرچہ ایشی پالیسی اے نہ انت کہ اے مخلوق آنا کستیں فیسلیٹیٹ بکن۔ ایشی پالیسی ہمشیں کہ مخلوق ہمینچو کہ محتاج بی، ہمینچو کہ چمدار بی، ہمینچو کہ بے وس بی، آ گڑا چمن کستے لوٹ کت نہ کن۔ نوں یک سلسلہ ای کستے مکران ءَ سک عام بوتگ و ڈاکٹر صاحب ہم گپ جنگ ءَ، واجہ ہم گوشگ ءَ منشیات۔ پچا منشیات ادا از خود نہ پھیلتا، ای باقاعدہ پلان ءَ یک منصوبہ ءِ تحت ءَ اے علاقہانی توکا کستیں منشیات ءِ کاروبار ءَ را عام کتا، تاکہ مخلوق، نوجوان نسل منشیات ءِ توکا انوالو بہ بی، آ مفلوج بہ بی، آ محتاج بہ بی۔ وانگ و زانگ و سکگ ءِ وقتا کہ مردم رو، آ گوں نوجوان کہ وانی، آ نوجوان کہ سکی، آ پدا سوال کن، تو آئی سوال ءِ جواب دات کت نہ کو، آ چہ تو مطمئن نہ بی۔ اے ہمے پالیسی ایں کہ یک طور پر کسے سجیں بی ایریا نا شاں پھیلائینتا۔ مئے بلیدہ ءَ کسے یک بلاہیں جرگہ ای بوتا، اودا کسے مخلوق سراپا احتجاج ایں۔ نوں ما شما شری سرا زاننے کہ منشیات ءِ یا کرائم ءِ گرودار کنوک کسے پبلک نہ ایں، آ ریاست ایں، انتظامیہ ایں۔ اودا مخلوق سے سراپا احتجاج ایں، بلے اودا ناظم نے۔ پوسٹ تحصیلدار ءِ گیں، بلے تحصیلدار نے۔ ایس ایچ او نے۔ مخلوق کد کدا تک کرائم ءَ را کنٹرول کن، مخلوق چنچو حد ءَ تک کسے مخلوق ءَ را روزگار دات کت کن۔ کمیونٹی بیس ءَ وتی کسے سوشل اور معاشی مسئلہ آں حل کت کن۔ منی ہیالا اے کوشش باں، بلے حقیقت اے نہ ایں، حقیقت اش ایں کہ نمائندہ ذمہ داریں درستیں چیزانی۔ نوں من کمے کسے نمائندہ ذمہ داری ءِ سرا کایاں۔ پچا سیاسی پارٹیانی بنیادی مقصد کہ آ پبلک ءِ توکا رواں، آ و ایش ایں کہ ہر پارٹی کہ رو آ وتی منشور ءَ داں۔ ہما منشور ءِ بنیاد ءَ پدا چہ مخلوق ءَ مینڈیٹ لوٹی۔ مخلوق ءِ داتگیں مینڈیٹ ءِ بہاف ءَ آ اے علاقہ ءِ نمائندہ بی۔ نمائندگی ءِ بنیاد ءَ بلوچستان ءِ 30 ارب ڈیولپمنٹ کستیں فنڈ ایں۔ ترقیاتی فنڈ کہ بلوچستان ءَ ہستیں، آ 30 ارب ایں۔ 64 کستیں حلقہ آں، 30 ارب کسے تقسیمی بی 64 حلقہ ءِ سرا۔ 64 حلقہ ءِ سرا ہر یک حلقہ ءَ کم و گیش کوئی 50 کروڑ روپیہ یک سالے رسی۔ آ پہ ہمے مئیگ و تئی کستیں بہبود اور دیمروئی ءِ ہاترا۔ آئی ءِ توکا تئی ہاسپٹل ایں، آئی ءِ توکا تئی ایجوکیشن ایں، آئی ءِ توکا تئی ایگریکلچر ایں، آئی ءِ توکا تئی کستیں آدگہ نیسیسٹی ہرچی کہ است۔ نوں یک سالے 50 کروڑاں، ایشی ءِ توکا منسٹری پورٹ فولیو شمار نہ ایں، پریزیڈنشل کستیں ایڈ ایشی ءِ توکا گون نہ ایں، پیشا جاپان ایڈ آہرا رستا ای گون نہ ایں، گوں وزیر اعظم ءَ ہرچ مدد تی کہ کتا آ گون نہ ایں، ای صرف بلوچستان ڈیولپمنٹ کستیں ہما بجٹ کہ ہستیں 30، 50 کروڑ روپیہ ہر یک ایم پی اے ءَ رسی۔ نوں تو حساب بجاں، اگر یک سالے 50 کروڑاں تو 5 سالا 2.5 ارب ایں۔ 5 سالا 2.5 ارب روپیہ آ نمائندہ ءَ را رسی پمے مئیگ و تئی کستیں بنیادی مسئلہانی حل کنگ ءِ واسطہ۔ نوں اگر 5 سالا 2.5 ارباں تو 35 سالا چنچکاں؟ شما اندازہ بجنے، کیلکولیٹر ءِ توکا نہ آیاں، ہمے زر کہ پمے علاقہ ءِ بہتری ءِ واسطہ آہاں رساں، آہاں کیلکولیٹر داشت کت نہ کن۔ من چیلنج ءَ گوشاں، اے باپ پارٹی والایانا کہ آ بیایاں، ہیلی کاپٹر ءِ ہرچہ منی سرا ایں۔ چہ مادگ ءِ کلات ءَ زوریں تاں اودا نہنگ ءَ درکائیں، اے سجہیں حلقہ ءَ یک انچیں اسکیمے کہ آئی سرا 10 کروڑ روپیہ ہرچ بوتگ و آ پہ مخلوق ءِ بہبود و بہتری ءِ واسطہ ایں۔ من چیلنج ءَ گوشاں کسے ثابت کت نہ کن۔ اگر کہ انچو زر آہرا رستا پہ مئیگ شمئے بہتری ءِ دیمروئی ءِ واسطہ و آ 10 کروڑ ثابت کت نہ کن، گڑا اے وڑیں کستیں نالائکیں نمائندہ آناں مئے نمائندگی کنگ ءِ حق نہیں۔ مرچی شما اے فیصلہ کتا، منا حوصلہ رستا، منا کستیں حوصلہ رستا کہ شما وتی بنیادی کستیں حق ءَ را مارتا۔ ووٹ لوٹوک پارٹی دراہ کایاں شمئے کرا ووٹ ءِ لوٹگا، ما ہم چماہاں یکیاں۔ بلے اولی گپ ایشیں کہ تو وتی ووٹ ءِ طاقت ءَ بزان۔ ووٹ ءِ طاقت تئیگیں، اے تئی طاقت ایں۔ موٹر سائیکل ءِ سوار بوؤکیں مردم مرچی بلٹ پروف گاڑی ءَ سوار ایں۔ اے کسی پسی مال نہ ایں، پیرکی مال نہ ایں، اے ہمے گریب و بزگانی کسے طاقت ایں۔ اودا رواں، مئے امانت ءَ اشاں گوں خیانت کتا، لہذا اے مردمانا کسے ہچ صورت ءَ نون چد و دیم اشانی سرا اعتبار مکنے۔ یک واجہی ءِ کستیں قول ایں کہ یک مردمے ءَ گوں تو سکا ایماندار بوتے، ترا سکا دوست بو، تو آہی ءَ ترا رد دا، آ ملامت نہ۔ ہنگت ءَ تئی رد دیگ ءَ چہ باوجود پدا تو دوست داشت و تو آہرا را نہ مارت، ہنگت ءَ آ کستیں ملامت ایں۔ بلے سیمی چکر ءَ و پدا دو چکر ءِ رد دیگ ءَ چہ بغیر پدا تو شت و آئی سرا اعتبار کو، گڑا ملامت آ نہ ایں، گڑا ملامت تو ئے کہ ترا را احساس نہ بی کہ بار بار آ ترا دھوکہ دئیگا ایں و ہنگت ءَ تو آئی سرا اعتبار کنگا ئے۔ منی کوشش ہمیش ایں، اے منی کمٹمنٹ ایں گوں شما۔ کوشش نہ ایں۔ شرا من بلوچی حوالہ ءَ گوں شما عہد کناں کہ کجام وقتی مسلم لیگ اے حلقہ ءِ سیٹ ءَ را کٹے، ادا گڑا مردم چو آ واجہانی وڑا دو چار نہ باں۔ منی واسطہ ہر دروازگ ءِ دپ پچ بی۔ ہر کستیں نوجوان، ہر گریب، ہر بزگر کستیں آئی ءَ دگہ واجکاری ءِ محتاج نہ ایں کہ واجہ بیا اودا بگشی۔ درستیں سنگت، درستیں مردمانی واسطہ منی دروازگ ءِ دپ پچیں، یک و یک ءَ۔ اور اے مسئلہ جند نہیں، یقین کنے ادا مسئلہ نہیں۔ ادا صرف پولیٹیکل ول ءِ ضرورت ایں، کار کنگ ءِ جذبہ ءِ ضرورت ایں۔ چونکہ اے مردم کار کنوک نہ آں، اے وتارا واجکار گوشاں۔ واجکاری اور غریبی بہ یک وقت سنگتی کت نہ کن۔ ایشانی کستیں کلاس نوں آ نہ انت کہ ما آ میگ شمئے واسطہ کار بکناں، نوں پہ مئے واسطہ کار کنگ ایشانی کلاس انٹرسٹ ءِ ہلاپ انت۔ لہذا ایشاں چہ اے توقع ءَ مدارے، ایشاں شمارا وقتاً پہ وقتاً کسے شمئے اعتبار ءَ را ہراب کتا۔ اے فیصلہ کہ کتا، اے یک کسیں اسٹارٹنگے، شمئے کسیں اے فیصلہ ءَ را من دیما براں۔ اے منی گوں شما وعدہ ایں کہ مسلم لیگ ءِ کٹگ ءِ صورت ءَ شما اے مردمانا بے حال کنے۔ اگاں اے شمئے دیما بیاں، اشانی چہرہ چہ شمئے ذہن ءِ توکا در کے، پرچہ اشاں کار نہ کتا۔ ما ہمینچو شمئے واسطہ کار بکناں کہ منی کارانی وجہ ءَ چہ شما اشانی 30 سال ءِ ٹریک ریکارڈ ءَ بے حال کنے۔ شرط ہمش انت کہ یک برے وتی اوٹ ءِ طاقت ءَ سرپد ببیت۔ اشاں یک گپے پروپگیٹ کتا، سک باز کسیں گپ ءَ را پھیلائینتگ اش کہ جی ما کار نہ کنیں کہ ما اوٹ نہ لوٹیں، مارا سرکار کاری۔ اے مرچیگیں پریس کانفرنس ءِ تہ واسطہ سرکار کسی ناکو زہک نہ ایں۔ سرکار کسی ناکو زہک نہ ایں۔ اوٹ ءَ ترا پنج چکر ءَ سرکار بیاری، بلے مخلوق ءِ اعتبار ءَ تو منا بدے، گڑا من تو زانگ بیں۔ منا سرکار ءِ حمایت نہ لوٹی، منا شمئے حمایت لوٹی۔ شمئے حمایت کسے منا گون بو، سرکار ءَ نہ، سرکار ءِ کسے دومی سرکار ءَ را کسے منت نے۔ پبلک طاقت عوام ءِ گے، طاقت پبلک ءِ گے۔ سرکار کسی کزن نہ ایں، و سرکار درے روچا پہ کس ءَ ٹپ ماری نہ کن۔ آ یک واوے بوتا، تو کستے شتا بوٹ پالش کتا، مرچی ہما مردماں کہ ترا آورتا، آ ہم پشومان انت تئی آرگا۔ مرچی اے مردمانی کستیں بغاوت کنگ وت ثابت کن کہ اے مردم ءِ ادے کٹارینگ غلطیں عملے بوتا و ہمے واسطہ شما درہیں مردم چودا چہ ریزائن کنگ ءَ۔ شمئے لاکھ منت کہ شما منا ٹائم داتا، منا گوش داشتا۔ مرچیگا چہ دیم مئے گوں شمئے کستیں سیاسی رابطہ کستیں شروع با۔ مئے کوشش ہمیشیں کہ ما ایشرارا کستیں دو سے ماہ اندر اندر پدا یک الیکشنی نیمگا برویں۔ وقتے کہ مرچی اے واجہانی دعوت ءَ ما اتکگاں، وقتے کہ اساں الیکشن ءِ سلسلہ کہ شروع بو، ما پدا شمئے کرا کایاں و چود پد ما شما درست یک جاگہ بیں اور اے ظالمیں، نالنگوریں، کمزوریں، کم ذہنیں، نالائکیں، سلیکٹڈیں کستیں نمائندہانی ہلاپ ءَ چست بیں اور یک شریں زندے و شریں وشحالی ءِ واسطہ وتی جہد ءَ اسٹارٹ کنیں۔ منا امیدیں کہ تبدیلی شمئے کستیں دروازگانی دپا تک وت کئے۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔